تربت ءَ ایرانی تیل ءِ بیپار کنوکیں گاڑیانی مالک ءُ ڈرائیورانی نیمگ ءَ چہ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ایرانی تیل ءِ بیپار ءِ بندش ءُ ایدگہ جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ۔ چرشی ءَ پد گچین کاری کنگ ءُ یک کابینہ ءِ جوڑ کنگ بوتگ۔ کابینہ ءَ 2000 زمباد گاڑی مالکان ایسوسی ایشن ضلع کیچ ایر کنگ بوتگ۔ اے درگت ءَ سفر خان صدر، حاجی رستم بلوچ نائب صدر، صادق فتح جنرل سیکرٹری، ڈاکٹر یحییٰ بلوچ سینئر جوائنٹ سیکرٹری گچین کنگ بوتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔